بھانویں جتنا بے مل ہووے، اوکوں جتیاں وچ جڑواویاں۔ کھنب کھس ویندن بھلا موراں دے، اوکوں کانویں نال رلاویاں۔ شیر جتنا کمزور ہووے، اوکوں گدڑیں نال لڑاویاں۔ ہے سچ وی مثال سیاݨے دی، کم ذات کوں سبق پڑھاویاں۔ غضنفر برنانی، اللہ حسین خان دستی صاحب، عارف کھوسہ اور سارے پیارے دوست ریاض خان بسرا صاحب، شکا خان جروار، افضل اور شکرا، زار بلیل صاحب، مجید خان لمبر صاحب، خلیل خان جروار، صابر چونانی، مدھو خان دستی، عزیز خان دستی، سعودی عرب توں جان خان کھوسہ صاحب، انہاں دوستاں دی فرمائش تے توجہ ہووے۔ یارا یاری نبھاوݨ میݙا کم نہ ہا، یارا یاری نبھاوݨ میݙا کم نہ ہا، ساکوں سنگتی بݨاوݨ تیݙا کم نہ ہا، یارا یاری نبھاوݨ میݙا کم نہ ہا، یارا یاری نبھاوݨ میݙا کم نہ ہا۔ مہربانی مجید خان لمبر صاحب۔ شکرا خان جروار، افضل شکرا، مصرے توجہ۔